Bonjour la famille, Inch'Allah, Garakoum la Saïd des travel vidéo جديد. Bon الفيديو تاع اليوم حنبورديو la question على des écoles privées في فرنسا. Est-ce que تقدر تجيب الفيزا؟ est-ce que ما تقدرش؟ كيفاش دير؟ واش هما لي زيرور à éviter باش ما تكونش عندك un refus de visa etc. Bon باش la vidéo هذه elle va vous servir باش ما ديروش غلطات اللي يديروهم بزاف عباد و qui se lance في une procédure ويخلصوا les frais etc. ومن بعد à la fin ما يجيبش الفيزا. Où je vais éclaircir quelques rumeurs à les écoles privées parce qu'il y a beaucoup de gens qui donnent des informations mais qui ne sont pas à jour. Ça ne veut pas dire qu'une information qui est vraie il y a 2 ans qu'elle est toujours forcément vraie. L'information se déballe d'une année à une autre. Donc il faut toujours faire une mise à jour. D'ailleurs, j'ai fait déjà une vidéo à les écoles privées. Elle date un petit peu. J'ai pensé à la vidéo parce que voilà, il y a quelques mises à jour par rapport à les procédures. Déjà, est-ce que تقدر تجيب le visa en étant inscrit à une école privée? Oui, la réponse est oui. Les 2 dernières années, ça va. Surtout هاد العام ولاو يمدوا بزاف les visas pour ceux qui se sont inscrits à des écoles privées. Bon, il y a quelques années quand vraiment ما كاش quelques années quand vraiment ما كانش يمدوا كامل. Bon, il y a beaucoup de raisons mais bon, درت déjà une vidéo دات على علاش ما كانوش يمدوا il y a quelques années pour les surtout pour les Algériens. Bon, juste pour rafraîchir الحكايه. Il y a beaucoup d'Algériens qui لحقوا sur place. يهربوا لهم هذوك les écoles يروحوا ينسكريو d'autres écoles et tout ça. من بعد ولاو عندهم une mauvaise réputation. Il y a même, juste une petite anecdote. هاد العام عندي un candidat درنا له la procédure راح une école privée جاب le visa en 2021 septembre 2021. منايا il a payé un acompte l'école de 2000 €. Problème qu'il يلحق لتما non seulement ما راحش l'école هذيك راح inscrire une autre école باش يديبوزي بها la carte séjour. Bon هذه معليش. Il a voulu attaquer en justice l'école هذيك باش يرجعوا له 2000 € تاعو. Donc معليش لا ça va شويه ça tourne bien هنايا. باش نقول لكم باللي اوكي اسيدي ما عجبها بون غاليه ولا جو سي با لحقت لتما تا با لي مويا رحت اون اتر ايكول اوكي ماشي تحت توموندي لهم يرجعوا لك لاكون ديالك ليكول تكليت عليك عطات لك الانسكريبسيون عطاتك سيرتيفيكات سكولاريتي جبت الفيزا اكسيتيرا ما تلحق تما يرجعوا لك لاكون ديالك نو faut être logique un petit peu. Mais هذه قلت لكم c'est ça le problème. هذا هو le souci, c'est que la réputation et quand il y a beaucoup de gens qui font ça, bon كي تكون واحد جوج دارها هذه non ça arrive normal c'est عادي. Quand c'est tout le monde qui le fait, forcément la réputation تاعنا elle se ternit un petit peu mais ولاش يبداو بزاف الفيزا. بون مي على كل حال كيما قلت لكم هذا العام والعام اللي فات صافا سورتو هذا العام ولاو يمدوا بزاف الفيزا pour les écoles privées. Et comme je l'ai faut être logique, faut éviter ça. C'est vrai que 2000 € c'est beaucoup d'argent quand même, mais c'est pas le problème de l'école. L'école a donné l'inscription, a donné le visa, a donné le tema et tout ça. Faut pas, je suis logique. Mais bon, c'est pas le sujet. Donc on entre les questions les plus importantes. Déjà, où sont les erreurs à éviter pour ne pas un refus de visa. Déjà, qui trahir une école, il faut déjà, faut pas tomber dans le piège de trahir une école qui n'est pas connectée à Campus France. Déjà, à cela mettre juste comme l'objet à la procédure. Donc, il faut toujours vérifier la boîte pastel, est-ce que l'école elle existe bien et tout ça. Déjà, هذه حاجة الأولى. ومن بعد, qui trahir une école. ماشي تخير برك. Parce qu'il y a beaucoup d'écoles qui ont une mauvaise réputation. Déjà, il y a même des écoles qui tellement ont une mauvaise réputation auprès de l'ambassade et auprès beaucoup de gens تانيت ولاو معروفين بلي عندهم une mauvaise réputation qui يبدلوا اسماواتهم يبدلوا le nom de l'école. Donc انا باش حنقول لكم شنو هما les écoles اللي عندهم une mauvaise réputation parce que je suis pas là باش pour faire de bonne ou mauvaise publicité. Déjà je pourrais même être attaqué pour diffamation. Donc je suis pas là باش نقول لكم telle école عندهم une mauvaise réputation mais t'inscrire. Non, c'est pas mon rôle. Il faut vraiment faire une recherche وتسقسي قبل ما تروح une école parce que كاين des écoles c'est vrai connecté campus et tout ça بصح عندهم une mauvaise réputation parce que يقبلوا برك تجيب برك l'essentiel تخلص les frais
d'admission, عطيني 400 euros, عطيني 300 euros, après basta. ما يحوسوش même pas يقول لك خلص un compte et tout ça parce que déjà اصلا على بالهم بلي مش حاب تجيب الفيزا. Ou bien la plupart مش حيجيبوا الفيزا. هما يعطوا les admissions des centaines d'admissions, 400 euros le candidat, l'essentiel يجمع دراهم وخلاص. Mais il y a des écoles, il faut trier des écoles qui sont reconnues. D'ailleurs, les écoles reconnues, لازم تجوز معاهم un entretien, des fois 2 entretiens. ولازم تخير ولازم تخلص ان اكونت من هنايا pour valider ton inscription. ماشي كاع عام كاين يجيبوها ميم هذا العام كاين دي كانديدا جابوا الفيزا سون بايي داكونت من الجزائر سي فري. العام اللي فات لا بليبار اللي ما خيروش لا بليبار اللي ما خلصوش ان اكونت من هنايا جابوا ان غوفي. بصح هذا العام نورمال كاين بزاف اللي ما خلصوش من هنايا ان اكونت سا فو تخلص une partie des frais de scolarité قال 1000 ولا 2000 des frais annuels. Même هذا العام كاين بزاف عطاونا الفيزا ما خلصوش لاكونت مي بريفيرابل دو بايي ان اكونت من الجزائر. انا باغ اكسبيرونس نقول لكم بلي دو بريفيرونس تخلصوا ان اكونت هنايا ولو كاين لا بليبار دي زيكول فاصون يخلي يدومونديو لكم تخلصوا ان اكونت من هنايا باش يعطوكم اون انسكريبسيون ديفينيتيف. فوالا كاين واحد عفسه واحده اخرى لازم كي تخيروا لو شوا دو فورماسيون يدوا ايت كويرون faut pas changer complètement de domaine. C'est vrai كاين تقدر دير un master ou une formation en gestion d'entreprise. La plupart des spécialités يقدروا يديروا un master en gestion d'entreprise. C'est vrai il y a quelques années même كانوش يمدوا لهم الفيزا اللي يبدلوا هكذا الدومين يروح زعما انفورماتيك ومن بعد يدير ماستر gestion d'entreprise. Parce qu'en réalité n'importe qui يقدر يدير une formation en gestion d'entreprise, que ce soit en biologie ou en informatique ou en génie civil. N'importe qui il peut vouloir créer sa propre entreprise في الدومين تاعو ولا ماستر هذاك ولا لا فورماسيون هذيك تقدر تعاونو باش pour créer sa propre entreprise. Donc n'importe qui يقدر يديرها. C'est vrai il y a quelques années ما ولاوش يمدوا لهم هذو اللي يبدلوا la spécialité ديرو gestion d'entreprise et tout ça parce que شافوا بلي هذا يديروها برك باش يجيبوا الفيزا وكي يروح لتما ما يقراوش. بعد كي شافوا يا بوكو ديكول اللي شكاو على هذا الشيء بلي ما يمدوش الفيزا لي كانديدا ولاو صافا ولاو دوكا يمدوا الفيزا بليز او موان. وشنو لازم لونتروتيان اللي تجوزو مع كومبيس فرانس لازم فريمون تقنعهم باسكو سي تري امبورطون. لونتروتيان اللي تجوز مع كومبيس فرانس كي دير ايكول بريفي surtout كي دير ايكول بريفي la VISCAC il est très important في هاد العفسه. تما لي في الرابور تاعو يشوف يكتب اسكو نتايا تا فريمون في راح تقرا في هذيك ليكول ولا هذيك واحد دير هذيك لا فورماسيون ولا نتايا سي جوست ان موين بور توا باش تروح تقرا في فرنسا وفوالا وتروح تنسكري نوت فورماسيون اي تو. دونك l'entretien il est primordial. Voilà. Donc, quitte à jouer un entretien avec Campus France, il faut vraiment se préparer, tu de bons arguments, il faut faire des recherches à l'école avec, tu as des informations à l'école avec, mais si tu veux vraiment tu t'intéresses à l'école avec, ou tu veux تقرا في هذيك l'école. تما إذا عطالك un avis favorable في l'entretien. بعد في الفيزا ما عليه برك هو في الفيزا ils vont juste voir est-ce que عندك les moyens financiers, est-ce que عندك l'hébergement, voilà. هما عليهم ils vont vérifier est-ce que نتايا تاع les moyens تروح تقرا في فرنسا ولا لا. بعد ils vont vérifier la VISCA qui يشوفوا positif, donc c'est bon parce que هما في الفيزا il y a pas d'entretien. Donc هو يشوف campus la vie تاعهم, voilà. Les papiers في les papiers تاعك il va pas forcément يشوف لي موتيفاسيون تاعك اسكو فريمون راك حاب تقرا لتما ولا راك حاب برك تروح لفرنسا. دونك فوالا عفسه ثاني امبورطون لازم ديروا لها حساب في الدوسيي فيزا. البلوز امبورطون كي دير ايكول بريفي هو الدوسيي فينانسي. ما تقدرش نتايا دير اون ايكول بريفي اللي دير 8000 7000 اورو لاني ومن بعد نتايا عندك دي غارون اللي جو سي با انايا كي توش جو با 30000 دينار 40000 دينار. Après le salaire c'est pas le plus important. Ce qu'il y a في الكونت bancaire هو le plus important. كي نقول لك ce qu'il y a في الكونت bancaire ça veut pas dire تروح تغونفلي دير له 300 مليون في الكونت et ودير attestation de solde c'est bon.
لازم دير ان غولفي، لازم هذاك السيد اللي يدير لك بريز اون شارج قال اذا عنده 100 مليون ولا 200 مليون دير ان غولفي بانكير دي 3 ديرني موا، هذوك الدراهم هم في الكونت. سافو دير بلي هذوك الدراهم تاع عنده صح هذوك الدراهم، ماشي باسكو يفيقوا. حسبت لكم نتوما كي ديروا اتيستاسيون دو سول تاع 200 مليون تاع لو غارون تاعك، اتيستاسيون دو سول تما تاع نهار كو حيأمنوك. نو كي لازم فو فيها غولفي، دونك لازم دير حسابك اذا ما عندكش دي غارون ميم بالدينار ليسونسيال عنده دراهم في الكونت ولا اون اورو ولا عندكم د لا فامي اون اوروب ولا في فرنسا يديروا لك بريزون شارج، اذا ما عندكمش دي غارون ملاح faut pas la peine de s'aventurer, c'est pas la peine de s'aventurer تروح دير ايكول بريفي à 8000 9000 euros. دونك هذه ديروها على حساب، باسكو انا نعرف بزاف يدير لادميسيون يدير كلش ومن بعد على فان ما عنديش كارون. ما عندكش كارون ما ديرش لا بروسيدور غالب هذه. وان بليس لي زيكول بريفي سون شير، ماشي نابورت كي يقدر يديرها، لازم تكون عندك لي موان. ما عندكش لي موان لازم تكون عندك دي غارون مو دو كوا جوستيفي الفيزا. بعد كي تلحق لتما سلك راسك كيما يقولوا، بدل ايكول ولا جو سي با. هذه هي. عندكم حاجه لانكونفينيون مع لي زيكول بريفي سي كو يا با بوكو دو شوا، بوكو دو شوا، يا بوكو دو سبيسياليتي اللي ما تلقاهمش في لي زيكول بريفي، سورتو في الدومين تكنيك. تلقاو بوكو انفورماتيك، بيولوجي، تلقاو تو سكي ايكونومي، جيستيون دونتربريز، فينانس اكسيتيرا. هادو كاين بزاف، مي لي زوت سبيسياليتي سي رار وين تلقاو اون ايكول بريفي. ماش نهضر لكم على لي زيكول بيبليك اللي تلقاوهم لي اوت زيكول اي تو سا اللي تلقاوهم في لاباط باسي، هذوك نورمال تقدر تخيرها ديراكتومون في لي شوا تاعك. نهضر لكم على لي زيكول بريفي قلال وين تلقى les autres spécialités. Donc هذا هو l'inconvénient malheureusement. Je vais répondre à la question est-ce que تقدر sur place تبدل l'école la première année. Oui كاين بزاف يبدلوا l'école la première année. بصح شنو لازم نديرها؟ faut faire vite. مع سبتمبر لازم تفريها. لازم كاين ماشي كامل لي زيكول باسكو كاين اللي انسكري منايا اون ايكول 7000 euros يلحق تما يشوف اون ايكول 4000 euros 3000 euros et tout ça. Donc ماشي كامل لي زيكول تقدر ديبوزي بها لا كارت سيجور. كاين وين يقبلوك وتقدر دوموندي لا كارت سيجور، مي دي فوا يقدر يعطوك ان ريفو. دونك faut faire attention. انا مون افي تقرا في ليكول اللي انسكريت فيها العام الاول ومن بعد تبدل. ولي زونيفرسيتي كاين يقولوا لي اسكو نقدر نروح نسكي لونيفرسيتي لا بروميير اني. ما تقدرش تروح تبدل لونيفرسيتي لا بروميير اني. مدي اصلا لي زونيفرسيتي ما يقبلوكش، يقول لك لازم تجوز من كومبيسونس. كانوا بكري كانوا يقبلوا هكا، كانوا سورتو في باري كانوا دي زونيفرسيتي جو في با لي نومي، مي كاين دي زونيفرسيتي كانوا يقبلوا. مي دوكا نو، دوكا ما تروح لهم زعما في سبتمبر تقول لهم راني حاب نسكري جيت لهنا، يقول لك نو فو باسي بار كومبيس فرانس. دونك فوالا لا بروميير اني فو ساكريفي. كي تنسكري ايكول جو با 8000 7000 euros، هما جينيرالمون يدومونديو لك دي شيك كي زونكيس شاك موا ولا شاك تريمستر. و فوالا وهذه هي فو ساكريفي لا بروميير اني تخدم فوالا تخلص لا بروميير اني ومن بعد فوالا تبدل تروح لونيفرسيتي ولا تروح لايكول واحده اخرى موان شير. Donc c'est un sacrifice à faire la première année pour ceux qui s'inscrivent à des écoles. هذه هي. En résumé, كي تحب تنسكري école privée حاجه الاولى faut vérifier بلي l'école عندها une bonne réputation, elle est connectée ou la formation اللي خيرتها elle est cohérente. Préparez bien l'entretien parce qu'il est primordial. و الدوسيي فيزا لازم تكون عندك de bons garants. Voilà, عندك toutes tes chances. راهم يمدوا الفيزا. Il y a beaucoup de gens qui ils ont octroyé des visas surtout هذا العام. Donc voilà. Voilà, inchallah عجبتكم لا فيديو وما تنساوش تبارطاجيو وديروا تابوني وديروا دي جيم اكسيتيرا. واذا عندكم des questions vous les mettre en commentaire ou abonnez-vous parce qu'il y a d'autres vidéos qui vont venir inchallah. Restez branchés و inchallah كامل تجيبوا les admissions تجيبوا الفيزا. نتمنى لكم كامل تجيبوا الفيزا. يتهلاو في روحكم. et à la prochaine vidéo inchallah.